ڪهڙي نوڪري وٺندين؟ وٺي آء چئي هل توکي آفيسر ڪريان بئنڪ ۾ توکي ڊيوٽي نوڪري ٿو وٺي اڙي جمعا او جمعا هيڏي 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 ڇا مسئلو آ وري؟ ڪپڙا بابا صحيح نموني ڌو ڪپڙا جيڪو آ نه. اڙي بابا هڪڙي ڀري نٿو ڌوئان ٻي پڄي ٿي ۽ ڪو ظلم آ ڇا آهي ڇا جي بابا جيڪو جنهن جو روزي هوندو اهو ئي ٿيندو ڌنڌو آ اهو توهان جو ائين نه بابا مونکي اڳ مونکي اڳ ڇا چيو هو؟ ڇا چيو هو توکي؟ مونکي چيو ته هلي بئنڪ ۾ توکي وٺائي ڏيان ڊفينس ۾. اڙي بابا بئنڪ ڇا هي روزي ڪونهي ڇا روزي آ پٽ روزي کي روزي ڪر مان نٿو ڪيان بابا ڪم. چريو آ ڇا هتي ويهه 2 لک روپيا ايڊوانس ورتل هن. نه بابا نه بس مونکي پنهنجا پئسا وٺائي ڏي ڪم ڪم ڪيان. تون هتي ويهه ويهه ڪم ڪر ڪم ڪر ڪم نه بابا مان نٿو ڪيان ڪم. مان هن کي چوان ٿو توکي واشنگ مشين وٺي ڏيندو نه وٺي ڏيندو. بابا اهڙو ڪنجوس آهيان مان نٿو ڪيان بابا هتي ڪم. اڙي بابا وٺي ڏيندو وٺي ڏيندو ڪپڙا. هي سڀ ڪپڙا مون ڌوتا آهن. بابا ڪپڙا. هي ڪپڙا اڃا هو ڏس. بابا تون ته ڌوئيندو آهين باقي ته هڪڙو مزدو هتي لاهندو آ ختم نه ٿيندو ٻيو مزدو اڳ ۾ پڄي ويندو آ. هڪ ته مار پنهنجي خدا جي اک ڏني ڪپڙا نٿا مٽائن. ڪير نٿو مٽائي؟ مون وارو بابو يعني کڻي ٿا اچن مزدا لڏي ڪري ڪپڙا وٺن ڏي نٿا مٽائين. جيڪي پئسا ڀريندا اهي ائين ئي ايندا ڪپڙا ائين ئي ايندا تون بسم الله ڪر ويهه ويهه روزي بابا مونکي حساب وٺي پٽ ويهه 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 ڳالهه حساب وٺي ڏي پئسا ڏيان وٺائي يا نه. ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ ٻه چار ڏينهن تون ڪم ڪر مان ٻيو ماڻهو ڪو نئون ڳولي وٺان ڳوٺو اچي ٿو اچي ٿو شمو کي مون چيو شمو اچي ٿو ٻه ٽي ڏينهن بس تون ڪم ڪر جمعا ٻه ٽي ڏينهن چريو آ ڇا هي روزي جو مسئلو اڳي توکي پنهنجي جان ڇڏائڻي ڪونهي ڇا 2 لک تنهنجا ايڊوانس ورتل ٿي. مون کي گهڻا ڏنا ٿي پوء. تون ڪم ڪندين ته ملندئي نه. 2 لک رپيا ورتا ٿي. مون کي 2 لک هتي ڪڍ. ڪم ڪندين ته ملندئي 2 لک هتي ڪڍ. چريو آ ڇا ڪم ڪر. 2 لک هتي ڪڍ بس. پر اي اري بابا تون دنيا نه ڪئي آهي 2 لک اسان جو ايڊوانس وٺي ڪپڙن جو ڀري اسان جي ڳچي ۾ وجهي ڀڄي ويو. ظلم ته ڏس.